السادسة من نهار المبارك 30 مزامير معلمنا داود اللهم باسمك. قدوس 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 فصل شرف من غير معلم يوحنا البشير وتلميذ الطاهر بركاته على جميعنا امين. If you love me, you would rejoice, because I said, I go into the Father, for my Father is greater than I. And now I have told you, for it comes to pass, that when it comes to pass, you might believe. I will not talk much with you, for the prince of this world comes and has nothing in me, but that the world may know that I love the Father, and as the Father gave me commandments, so I do. Arise, let us go from here. I am the true vine, and my Father is the vine dresser. Every branch in me that does not bear fruit, he takes away. Every branch that bears fruit, he prunes, that it may bring forth more fruit. Now we are clean through the word which I have spoken unto you. Abide in me, and I in you. Glory be to God. زوك سبتريك يوكي أجي أبن ماتي. رب الذي سألت راقتك على ترمي دخلت سير سوقر في ساعة ثالث هذا الانزام من الصالح. لكن أسألك أن تدفع شعر رب نرسل المسيح ابن الله الكلمة. روح المستقيم محيا روح ابن ولا فرق قدس أدرى صدق على كل شيء. لأنك أنت ضياء نفوسنا يا من يدي لكل إنسان إن آت إلى العالم ارحمنا. بكم حقيق الحامل عن كل الحياه ساكت ابو انا ما عرس الله خلاص نفوسنا مبارك رب يوم في يوم يهيئ طريقنا لانه الى خلاصنا كانك عينك سوسيون استونيون رامي ايها الملك السمائي المعزي روح الحق الحاضر في كل مكان والمالئ لكل كنز الصالحات ومعطي الحياه لما تفضل وحل فينا وطهرنا من كل دنس ايها الصالح وخلص نفوسنا زبس بدريك ايوك اغيب نماتي just as you were with your disciples O Savior and give them peace graciously come also and be with us and grant us your peace and save us and deliver our souls. في هيكلك المقدس نحسب كالقيام في السماء يا ولدتي الى انت يا باب السماء افتحي لنا باب الرحمه. قدس اسمك ياتي ملكوتك تكن مشيئتك على السماء في الارض السلام لك saying, blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. Blessed are those who mourn, for they shall be comforted. Blessed are the meek, for they shall inherit the earth. Blessed are those who hunger and thirst for righteousness, for they shall be filled. Blessed are the merciful, for they shall obtain mercy. Blessed are the pure in heart, for they shall see God. Blessed are the peacemakers, for they shall be called sons of God. Blessed are those who are persecuted for righteousness' sake, for theirs is the kingdom of heaven. Blessed are you when they revile and persecute you and say all kinds of evil against you falsely for my sake. Rejoice and be exceedingly glad, for great is your reward in heaven. So they persecuted the prophets who were before you.
You are the salt of the earth, but if the salt loses its flavor, how shall it be seasoned? It is done good for nothing but to be thrown out and trampled underfoot by men. You are the light of the world. A city that is set on a hill cannot be hidden, nor do they light a lamp and put it under a basket, but on a lampstand, and it gives light to all who are in the house. Let your light so shine before men that they may see your good works and glorify your Father in heaven. والمجد والإعلام العظيم تشبه رسوس مكات العاطف سجب مع السواب صوت يبون نار يا رب يا من في اليوم السادس والساعة السادسة ومرت على الصليب من أجل الخطية التي تجرى عليها ابونا آدم في الفردوس مزق سخطيانا والمسيح إلينا وخلصنا صرخت إلى الله ورب سمعني اللهم استجب صلاتي ولا ترفض طلبتي التفت إلي واسمعني عشية وباكر وقت الظهر كلامي أقول فأسمع صوتي ويخلص نفسي بسلام يا يسوع المسيح إلهنا لسمرت على الصليب الساعة السادسة واقتلت الخطية بالخشب أحيت الميت بموتك الذي هو الإنسان الذي خلقته بيديك الذي مات بالخطية وقتل أوجعنا بألامك الشافية المحية وبالمسامير لسمرت بأنقذ وقول أنا من طياشة الأعمال الهيولية والشهوات العالمية إلى تذكر أحكامك السماية كرأفاتك Since we have no favor, nor excuse, nor justification because of our many sins, We through you implore to him who was born of you, O Theotokos the Virgin, for abundant and acceptable is your intercession with our Savior. O pure Mother, do not exclude sinners from intercession with him whom you bore, for he is merciful and able to save us because he suffered for us to deliver us. Let your compassion speedily reach us, for we are exceedingly humbled. Help us, O God, our Savior, for the glory of your name. O Lord, deliver us and forgive us our sins for the sake of your holy name. صنعت خلاص فوات الأرض كلها أيها المسيح إلهنا عندما وصلت يديك الطاغين على عود الصليب فلهذا كل تصرخ قائلا المجد لك يا رب فيك ناس كل شخص غير الفاسد أيها الصالح طالبين مغفرة خطايانا أيها المسيح إلهنا مشيئتك سررت أن تصعد على الصليب لتنجي الذين خلقتهم من عبودية العدو ونصرخ إليك ونشكرك لأنك ملأت الكل فرحا أيها المخلص لما أتيت لتعين العالم يا رب المجد لك أنت هي الممتلئة نعمة والإدراء العزراء نعظمك لأن من قبل صليب ابنك انهبط الجحيم وبطل الموت أمواتا كنا فانهضنا واستحققنا الحياة الأبدية وننا نعيم الفردوس الأول من أجل هذا المجد بشكر غير مات المسيح إلهنا لأنه قوي معظمك يا أم من دون حقيقة ومجدك تعد لها القديسة وتهم وتخلص العالم وتخلص نفسها الماجد لك يا سيدنا فخر أسك لي الشهداء في الناس الضخين سبتك نظرنا فضعين وبشر لسه يوسف الفردوس لو أنت واحد لازم نمجدنا يا رب ارحم يا رب ارحم يا رب بارك أمين بالحقيقة في يوم الإله واحد الله الآن رغم بكل خالق السماء والأرض ما يرى وما لا يرى وأيضا يأتي في مجده لأيدينا الحياة والأموات الذي ليس مكين قضاء نعلم من بروح القدس الرب المحر نصب الأب نصب الدور ومجده مع الأب والأب النعلم في أنبياء وبكنيسة واحدة ومقدسة جامعة رسلية ونعتل بمعبودية واحدة لمغفرة خطايا وننتظر قيامة الأموات وعهد الدهر الآتي أمين وننتظر قيامة الأموات وعهد الدهر الآتي أمين كني لا يسون يا رب رحم إني لا يسون كني لا يسون رحمنا يا الله كني لا يسون كني لا يسون اسمعنا ورحمنا كني لا يسون كني لا
لك يا رب وناس خطيئنا. نشكرك يا رب على كل حال ونجل كل حال وفي كل حال لأنك صدرتنا أنتنا حفظتنا قبلتنا إليك أشفقت علينا عضدتنا أتيت بنا لهذه الساعة بالصلاة عنا في كل حين
وأن يحفظ لنا حياة وقيامة بينا المكرم البابا الأنبا تودروس الثاني وشريكيه في الخدمة الرسولية أبينا الأسقف الأنبا مينا وأبينا الأسقف الأنبا بولا ويعلنا مستحقين أن ننال بشركة الصلاة المقدسة المباركة لمغفرة خطايانا يا رب ارحم. من أجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر امنحني يا رب أن نكمل هذا اليوم المقدس كل أيام حياتنا بكل سلامة مع مخافة كل حسد كل تجربة كل فعل الشيطان مؤامرة الناس الأشرار قيام الأعداء الخفيين والظاهرين انزح يا رب عنا وعن سائر شعبك وعن هذه المائدة المقدسة وعن موضعك المقدس هذا أما الصالحات والنافعات فارزقنا إياها لأنك أنت أعطيتنا السلطان أن ندوس الحياة والعقار بكل قوات العدو بالنعم والرافع Oh.
معلمنا بولس الرسول الأهل كولوسي بركاته فتكن مع جميعا أمين. فإن كنتم قد قمتم مع المسيح فاطلبوا ما فوق حيث المسيح جالس عن يمين الله، واهتموا بما فوق لا بما على الأرض.
فإنكم قد متتم وحياتكم مستترة مع المسيح في الله. ومتى أظهر المسيح حياتنا فحينئذ هناك أنتم تظهرون معه في المجد العظيم. فأميتوا الآن أعضاءكم التي على الأرض، أعني الزنا، النجاسة، الهوى والشهوة الخبيثة، الطمع الذي هو عبادة الأوثان، فإنه من أجل هذه الشرور يحل غضب الله بأبناء المعصية الذين بينهم أنتم أيضا سلكتم قبلا الذين بينهم أنتم أيضا سلكتم قبلا حينما كنتم تعيشون فيها. فأما الآن فاطرحوا عنكم هذه كلها: الغضب، السخط، الخبث والافتراء والقول القبيح لا يخرجن من أفواهكن. ولا تكذبوا بعضكم على بعض، إذ خلعتم الإنسان العتيق مع جميع أعماله ولبستم الإنسان الجديد الذي يتجدد للمعرفة شبه صورة خالقه، حيث ليس يهودي ولا يوناني ولا ختان ولا غرلة ولا بر بري سكيتي ولا عبد ولا حر، بل المسيح الكل وفي الكل. فالبسوا كأصفياء الله القديسين المحبوبين أحشاء رأفات ولطفا وتواضعا ووداعة وطول أنات، وكونوا محتملين بعضكم بعضا ومسامحين بعضكم بعضا. وإن كان لأحد على صاحبه شكوى فكما غفر لكم المسيح هكذا اغفروا أنتم أيضا. وعلى جميع هذه الأشياء البسوا المحبة التي هي وثاق الكمال. وسلام المسيح يملك في قلوبكم الذي له دعيتم في جسد واحد. وكونوا شاكرين المسيح لتحل كلمته فيكم بغنى، وأنتم بكل حكمة تعلمون أنفسكم وتؤدبونها بالمزامير والتسابيح وأغاني الروح، وبالنعمة مترنمين في قلوبكم للرب. ومهما أتيتم من قول أو فعل فاعملوا الكل باسم الرب يسوع المسيح شاكرين الله والآب. نعمة الله الآب فلتكن معكم. Epistle of our teacher Saint John, may his blessing be upon us. Amen. Do not marvel, my brethren, if the world hates you. We know that you have passed from death to life, because we love the brethren. He who does not love his brother abides in death. Whoever hates his brother is a murderer, and you know that no murderer has eternal life abiding in him. By this we know love, because he laid down his life for us, and we also ought to lay down our lives for the brethren. But whoever has this world's goods and sees his brother in need shuts up his heart from him, how does the love of God abide in him? My little children, let us not love in word or in tongue, but in deed and truth. And by this we know that we are of the truth and shall assure our hearts before him. For if our heart condemns us, God is greater than our heart and knows all things. Beloved, if our heart does not condemn us, we have confidence towards God. And whatever we ask, we receive from him, because we kept his commandments and do those things which are pleasing in his sight. And this is the commandment, that we should believe on the name of Jesus Christ and love one another, as he gave us commandment. Now he who keeps his commandments abides in him, and he in him. And by this we know that he abides in us by the Spirit of whom he has given us. Do not love the world nor the things which are in the world. The world shall pass away in all its desires, but he who does the will of God shall abide forever. Amen. Yeah.
تشخيص فصل من أعمال أبائنا الرسل الأطهار الحواريين المشمولين بنعمة الروح القدس بركة صلواتهم وطلباتهم تكون معنا أمين. وأنتم تعلمون الأمر الذي صار بأرض اليهودية مبتدئا من الجليل بعد المعمودية التي كرز بها يوحنا بيسوع الذي من الناصرة، كيف مسحه الله بالروح القدس والقوة الذي جال يعمل الخيرات والشفاء لكل الذين تسلط عليهم الشيطان، لأن الله كان معهم ونحن شهودا بكل ما صنع في قرى اليهودية وفي أورشليم الذي قتلوه معلقين إياه على خشبة، هذا أقامه الله في اليوم الثالث وأعطاه أن يظهر علانية ليس لجميع الشعب بل للشهود سبق الله فأصطفاهم من البدء. لنا نحن الذين أكلنا وشربنا معه بعد قيامته من الأموات 40 يوما وأوصانا أن نكرز للشعب ونشهد بأن هذا هو المعين من الله ديانا للأحياء والأموات، وله يشهد جميع الأنبياء إن كل من يؤمن به ينال باسمه مغفرة الخطايا. ولم تزل كلمة رب تنمو وتعتز وتثبت في كنيسة الله المقدسة. يا كل الصفوف في السماء
Christ our God, who said to us and to our slaves and holy apostles,
May prophets and righteous men have desire to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But blessed are your eyes for they see and your ears for they hear. May you be worthy to hear and to act according to your holy gospels through the prayers of your saints. Pray for the Holy Gospel. Also, O our Master, all those who have bidden us to remember them in our supplications and prayers which we offer up unto you, O Lord our God. Those who have already fallen asleep, repose them. Those who are sick, heal them. For you are the life of us all, the salvation of us all, the hope of us all, the healing of us all, and the resurrection of us all. Zuk sasi kiriye. Mekhafetin amam Allah. Wansitu lisamal ingir al-muqaddas. Faslun sharif hasba ma kataba. Muallimna Yohanna al-ingir al-bashir wa al-tilmidu al-tayr. Barakatuh ala jama'na amin. Min mazamir taratil muallimna Dawud al-Nabi wal-Malik. Barakatuh ala jama'na amin. الرب ذكرنا وباركنا بارك بيت إسرائيل بارك بيت هارون بارك الذين يخافون الرب الصغار مع الكبار بارك الآتي باسم رب القوات ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح ابن الله الحي الذي له المجد الدائم إلى الأبد أمين. ولما علم أن الفريسيين سمعوا أن يسوع قد اتخذ تلاميذ كثيرين وأنه يعمد أكثر من يوحنا مع أن يسوع نفسه لم يكن يعمد بل تلاميذه ترك اليهودي ومضي إلى الجليل وكان لابد أن يجتاز السامرة فجاء إلى مدينة من السامرة تسمى سخار
إلى جانب القرية التي كان يعقوب قد وهبها ليوسف ابنه. وكانت هناك بئر ليعقوب، وكان يسوع قد آيا من التعب الطريق، فجلس هكذا على البئر. وكان نحو الساعة السادسة من النهار، فجاءت امرأة من السامرة لتستقي ماء، فقال لها يسوع: أعطني لأشرب. وكان تلاميذه قد مضوا إلى المدينة ليبتاعوا لهم طعام. فقالت له المرأة السامرية: كيف وأنت يهودي تطلب مني ماء لتشرب وأنا امرأة سامرية؟ لأن اليهود لا يختلطون بالسامريين. أجاب يسوع وقال لها: لو كنت تعرفين عطية الله ومن هو الذي يقول لك أعطيني لأشرب لطلبت أنت منه فأعطاك ماء الحياة. قالت له الامرأة: يا سيد، إنه لا دلو لك والبئر عميقة، فمن أين لك ماء الحياة؟ ألعلك أعظم من أبينا يعقوب الذي أعطانا هذه البئر ومنها شرب وهو وبنوه وماشيته؟ أجاب يسوع وقال لها: كل من يشرب من هذا الماء يعطش أيضا، ولكن من يشرب من الماء الذي أعطي أنا فلا يعطش إلى الأبد، بل الماء الذي أعطي يصير فيه ينبوع ماء ينبع إلى حياة أبدية. قالت المرأة: يا سيد، أعطني من هذا الماء لكي لا أعطش ولا أجيء وأستقي من هذا الماء منها هنا. قال لها يسوع: امضي وادعي زوجك وتعالي إلى ها هنا. أجابت الامرأة وقالت له: ليس لي زوج. قال لها يسوع: حسنا قلت ليس لي زوج، لأنه قد كان لك خمسة أزواج، والذي هو لك الآن ليس هو زوجك، هذا قلت بالصدق. قالت له الامرأة: يا سيد، إني أرى أنك نبي. أبانا سجدوا في هذا الجبل، وأنتم تقولون أن في أورشليم المكان الذي ينبغي أن يسجد فيه. قال لها يسوع: أيتها المرأة، صدقيني أنه تأتي ساعة لا في هذا الجبل ولا في أورشليم يسجدون الآب. أنتم تسجدون لما لستم تعلمون، ونحن نسجد لمن نعلم، لأن الخلاص هو من اليهود. لكن ستأتي ساعة وهي الآن حين الساجدون بالحق يسجدون للآب بالروح والحق، لأن الآب إنما يريد مثل هؤلاء الساجدين له، لأن الله روح، والذين يسجدون له بالروح والحق ينبغي أن يسجدوا. قالت له المرأة: أنا أعلم أن مسيا الذي هو المسيح يأتي، فمتى جاء ذاك فهو يعلمنا كل شيء. قال لا يسوع: أنا الذي أكلمك هو. وعند ذلك جاء تلاميذه وتعجبوا من كلامه مع امرأة، ولم يقل أحد ماذا تطلب أو لماذا تكلمها. فتركت الامرأة جرتها ومضت إلى المدينة وقالت الناس: تعالوا انظروا هذا إنسان أعلمني كل ما فعلت، ألعل هذا هو المسيح. فخرجوا من المدينة وأقبلوا نحوه. في أثناء ذلك سأله تلاميذه قائلين: يا معلم قل. فقال لهم: إن لي طعاما لا أكل لستم تعرفونه. فقال التلاميذ فيما بينهم: ألعل إنسانا وفاه بشيء ليأكل. فقال لهم يسوع: طعامي أن أعمل مشيئة من أرسلني وأتمم عمله. ألستم أنتم تقولون أن الحصاد يأتي بعد أربعة أشهر؟ وأنا أقول لكم: ارفع عينكم وانظروا إلى الحقول، إنها قد ابيضت وبلغت الحصاد، والذي يحصد يأخذ الأجر ويجمع ثمرا للحياة الأبدية، لكي يفرح الزارع والحاصد معا، لأنه يصدق في هذا كلمة الله: واحد يزرع وآخر يحصد. أنا أرسلتكم لتحصدوا ما لن تتعبوا فيه، لأن آخرين تعبوا أنتم دخلتم على تعبهم. فآمن به كثيرون من تلك المدينة من السامريين بسبب كلام المرأة التي كانت تشهد أنه أعلمني بكل شيء فعلت. ولما جاء إليه السامريون طلبوا لي أن يقيم عندهم، فأقام عندهم يومين. فآمن به جمع كبير جدا بسبب كلامه، وكانوا يقولون لتلك الامرأة: إننا لسنا بعد بسبب كلامك أمنا، لكننا قد سمعنا وعلمنا
أن هذا هو المسيح بالحقيقة مخلص العالم والمجد لله دائما. Gospel according to St. John, may his blessings be with us all, amen. A psalm of David the provident king, may his blessings be with us all, amen. The Lord has remembered us and blessed us. He has blessed the house of Israel. He has blessed the house of Aaron. He has blessed those who fear him, the Lord, both small and great. Alleluia. Let them exalt him in the church of his people and praise him in the seat of the elders, for he has made his families like a flock of sheep, and the upright may see and rejoice. The Lord has sworn and will not repent. Your priest forever after the order of Melchizedek. The Lord is at your right hand, our saintly father, the patriarch, Baba Batuadros, and our father, the bishop of Amina, and our father, the bishop of Abola. May the Lord keep your love. Amen. Alleluia. Blessed is he who comes in the name of the Lord, our Lord, God and Savior, King of us all, Jesus Christ, Son of the living God, to whom is glory forever. Amen. Therefore, when the Lord knew that the Pharisees had heard that Jesus made and baptized more disciples than John, though Jesus himself did not baptize but his disciples, he left Judea and departed again to Galilee, but he needed to go through Samaria. So he came to a city of Samaria, which is called Sychar, near the plot of ground that Jacob gave to his son Joseph. Now Jacob's well was there. Jesus, therefore, being wearied from his journey, sat thus by the well. It was about the sixth hour. A woman of Samaria came to draw water. Jesus said to her, "Give me a drink," for his disciples had gone away into the city to buy food. Then the woman of Samaria said to him, "How is it that you, being a Jew, ask drink from me, a Samaritan woman?" For Jesus had no dealings with Samaritans. Jesus answered and said to her, "If you knew the gift of God and who it was who says to you, 'Give me a drink,' you would have asked him, and he would have given you living water." The woman said to her, "Sir, you have nothing to draw with, and the well is deep. Where then do you get the living water? Are you greater than our father Jacob, who gave us the well and drank from it himself, as well as his sons and his livestock?" Jesus answered and said to her, "Who drinks of this water will thirst again, but whoever drinks of the water that I give him shall never thirst, but the water that I shall give him will become in him a fountain of water, springing up into everlasting life." The woman said to him, "Sir, give me this water that I may not thirst, nor come here to draw." Jesus said to her, "Go, call your husband and come here." The woman answered and said, "I have no husband." Jesus said to her, "You have well said, 'I have no husband,' for you have had five husbands, and the one whom you have is not your husband. In that you spoke truly." The woman said to her, "Sir, I perceive that you are a prophet. Our fathers worshipped on this mountain, and you Jews say that in Jerusalem is the place where you ought to worship." Jesus said to her, "Woman, believe me, the hour is coming when you will neither on this mountain nor in Jerusalem worship the Father. You worship what you do not know. We know what we worship, for salvation is of the Jews. But the hour is coming, and now is, when the true worshipers will worship the Father in spirit and truth, for the Father is seeking such to worship him. God is spirit, and those who worship him must worship in spirit and truth." The woman said to him, "I know that the Messiah is coming, who is called Christ. When he comes, he will tell us all things." Jesus said to her, I who speak to you am he." And at this point, disciples came, and they marveled that he talked with a woman. Yet no one said, "What do you seek?" or "Why are you talking with her?" The woman then left her water pot, went her way into the city, and said to the men, "Come see a man who told me all things that I ever did. Could this be the Christ?" Then they went out to the city and came to him. In the meantime, his disciples urged him, saying, "Rabbi, eat." But he said to them, "I have food to eat, which you do not know." Therefore the disciples said to one another, "Has anyone brought him anything to eat?" Jesus said to them, "My food is to do the will of him who sent me and to finish his work. Do you not say there are still 4 months, and then comes the harvest? Behold, I say to you, lift up your eyes and look to the fields, for they are ready white for harvest. And he who reaps receives wages and gathers fruit for eternal life, that both you who sows and you who reaps may rejoice together. For in this the saying is true, one sows and the other reaps. I say to you, reap for that which you have not labored. Others have labored, and you have entered into their labors." And many of the Samaritans of that city believed him because of the word of the woman who testified, "He told me all that I've ever did." So when the Samaritans had come to him, they urged him to stay with them, and he stayed there 2 days, and many more believed because of his own word.
Then they said to the woman, Now we believe, not because of what you said, for we have heard ourselves and know that this is indeed the Christ, the Savior of the world. Glory be to God forever. باسم الآب والابن والروح القدس الإله الواحد تحل علينا نعمته وبركته من الآن وكل أوان وإلى ظهر الدهور كلها دائما أبديا أمين. أنا سعيد أن أنا أختم رحلتي في أونتاريو بأن أخذ بركة قداس يوم الحد معكم هنا في الكنيسة. الحقيقة تعودت أن يوم الحد لازم أصلي هنا طبعا عشان أشيب الكنائس الكبيرة في مسيساغا وتورونتو واجي أصلي كل حد هنا لما باجي ده معناه حاجتين إن بحب أبونا متياس قوي وبحبكم قوي وده أكيد عشان كده بشعر بسعادة إن أنا بصلي وسعيد النهاردة إن أنا شايف العدد بتاع شعب الكنيسة بيزيد. أنا مش ناسي الكنيسة الصغيرة اللي ما كانتش تتملى بالشعب دلوقتي العدد بيزيد وسعيد اكتر ان بلاقي ولاد وبنات من التين ايجرز موجودين وده مؤشر ايجابي على نجاح الخدمه انها تجذب السن ده للكنيسه. الجزء يا حبايبي اللي اتقرا علينا النهارده بالمناسبه اهني الامهات كلهم اقول لكم كل سنه وانتم طيبين والرجاله اخباركم ايه مع عيد الام يا ترى كنت كرمة. الست تحتاج في هذه المناسبة ثلاث حاجات تفتكرها تتفرغ لها يعني ما تنشغلش في اليوم ده بحاجة بعيد عنها. حاجة الثالثة تقدرها تفتكر المناسبة تقضي اليوم معاها تقدرها. بتقدرها بإيه بقى؟ هل هي بوردة زي الأجانب ولا يعني بحاجة أكبر شوية؟ ده يتوقف عليكم. يعني أرجع للإنجيل اللي قرا علينا النهاردة من إنجيل معلمنا يوحنا الإصحاح الرابع قصة المرأة السامرية. حمر بسرعة جدا على جزء صغير. القصة دي لأهميتها بتتقرا في مناسبتين مهمين جدا. المناسبة الأولى في فترة الصوم الكبير والمناسبة الثانية في الخمسين. طب ليه؟ لأهميتها ماشي، إنما هل الهدف واحد ولا في هدفين من قرايتها؟ بمعنى يوجد هدف من قراية القصة دي في الصوم المقدس ويوجد هدف آخر من قراية القصة دي في الخمسين. الكنيسة بترتب الأمور بهدف واضح. طيب في الصوم المقدس الكنيسة بتقودنا لإيه؟ للتوبة. يعني الصوم والنسكيات اللي فيه والصلوات اللي فيه هي من أجل إن الكنيسة تقودنا في طريق التوبة. فبنجيب قصة امرأة تائبة بعدما كانت خاطئة وهي المرأة السامرية ونؤكد إمكانية التوبة. طب النهاردة وبعد صعود السيد المسيح الكنيسة بتنطلق، الرسل بينطلقوا في الخدمة في كل مكان. إذن الحديث أو قراية القصة النهاردة ده دي في فترة نشاط الرسل في الخدمة يعني بهدف آخر هو تحفيزنا على الخدمة. والحقيقة حبايبي القصة دي بالذات بتوضح نقطة مهمة جدا إنه كل واحد ممكن يبقى خادم، بل على كل واحد أن يكون خادم. أنا عضو في جسد المسيح، هل يوجد عضو في جسدي على المستوى الجسدي لا عمل له؟ مستحيل. العضو اللي ملوش عمل يعني مصاب بالشلل، يعني وجوده زي عدمه.
فكل واحد مننا لازم يبقى له دور. اوعى تقول لي الكنيسه تجيب خدمات قد ايه عشان كلنا نخدم. ممكن جدا كل واحد فينا يقدر يخدم ايا كان نوع الخدمه، فلا بد ان يكون لك دور. واحد يقول لي بس انا يعني غير مستحق. العبره ليست بماضيك، العبره بالحاضر والمستقبل. مش مهم انت كنت فين قبل ما تخش الكنيسه النهارده، مش مهم ان انت كانت علاقتك بربنا ايه قبل ما تقابلنا النهارده، المهم انت هتبقى علاقتك بربنا ايه بعد ما تخرج من الكنيسه النهارده. تقولي طب انا ما عنديش مواهب وما عنديش امكانيات للخدمه. ومين قال لك يا حبيبي ان دي مواهب بشريه؟ دي نعمه الهيه. لما يقول لهم لستم انتم المتكلمين بل روح ابيكم الذي يتكلم فيكم، لما بداوا يشوفوا يوحنا وبطرس بيكلموا الناس قال له هم دول مش العميان اللي ما بيعرفوش اللي ما تعلموش؟ قالوا اه اصل دول اللي كانوا مع يسوع. السر ان دول اللي كانوا مع يسوع، وما دام كانوا مع يسوع مش مهم امكانياتهم قبل ما يتقابلوا مع يسوع ايه، المهم ان هم فعلا اخذوا من يسوع المسيح الهنا. عشان كده واحد زي بولس يقول استطيع كل شيء، معقول؟ في المسيح يسوع الذي يقويني. انا ما دام البدايه مع المسيح هقدر انطلق. عشان كده حبيبي هذه الامراه قبل السيد المسيح شيء، وبعدما تقابلت مع السيد المسيح شيء آخر تماما، شتان ما قبل وما بعد. ما قبل السيد المسيح امرأة خاطئة، ما قبل السيد المسيح امرأة هربانة من الناس بسبب خطيتها، خايفة من عين الناس ولسان الناس. هو في حد يطلع ويسافر عشان يملى مية في عز الحر؟ اللي رايحة تملي مية دي تروح تملي مية مع أول ضوء، أمال هي رايحة في عز الحر ليه؟ 12 الظهر، هربا من عيون الناس، هربا من ألسنة الناس بسبب خطيتها، ده ماضيها. إنما تقابلت مع رب المجد يسوع، واللقاء مع رب المجد يسوع يبدأ بتوبة حقيقية. عشان كده لما طلبت ماء الحياة قال لا نتوب الأول، بس بطريقته اللي ما يجرحش مشاعرها، وقال لها اذهبي وادع زوجك. هنا لما عرفت رب المجد وبعدما كانت تتعامل معه بتأدب بتقول له يا سيد، وبدأت تسمع منه كلام ما يقولوش باقي الناس، تقول له أرى أنك نبي. وبعدين كده هي مدهوشة فبدأت تتكلم عن المسيح المنتظر، فلما بدأ يقول لها أنا دخلت في عمق الإيمان. عمق الإيمان مع التوبة لازم أخدم ربنا بقى خلاص، ما أقدرش أبقى تايب وأؤمن بالله وضميري يرتاح إن في غير في الخطية أو بعيد عن ربنا وما يبقاش ليه دور. أنا دقت حلاوة ربنا، ما أقدرش ما أكذبش الآخرين لربنا، ما أقدرش، لازم أنطلق وأقول لهم ذوقوا وانظروا ما أطيب الرب. اسمحوا لي في لحظات أنا وأنتوا نتعلم من الأخت دي، من المرأة السامرية. أنا وأنتوا نتعلم أصول الخدمة تيجي إزاي. لا دخلت فصل إعداد خدام ولا درست في كلية لاهوت ولا لا أي علاقة بالخدمة قبل كده، فقط اتبنت علاقتها بالرب المجد يسوع فأخذت قوة خاصة من الرب. تعال نشوف مع بعض أصول الخدمة إيه. تخيلوا معايا أنت دلوقتي شايف رب المجد يسوع قدامك بيكلمك وجها لوجه، وتسيبه وتمشي. تاني، رب المجد تأكدت ان هو اللي بيكلمك دلوقتي وجها لوجه مش في حلم ولا رؤية، وسبته وتمشي. طب بتمشي ليه؟ معقول مراته وعيالي في البيت
مش متمتعين بيسوع المسيح وأنا معاه دلوقتي ألحق أروح البيت أجيبهم عشان يتمتعوا زيي باللقاء مع الرب المجد يسوع. تضحية منك، تضحية ما بعدها تضحية. إذن الخدمة أساسها الأول أن تبنى على التضحية والبذل. لازم هضحي مهما كان حجم ونوع التضحية. وبعدين مش بس ضحت في إنها سابت رب المجد يسوع ومشيت، ده يقول كتاب هنا تركت جرتها ومضت. برضو تعالوا تخيلوا معايا المنظر، جاية مشوار طويل خارج بره المدينة في عز الحر علشان تملى مية، الهدف إنها تملى مية، وفجأة اتغير الهدف من مجرد إنها تجيب مية إلى هدف آخر أسمى، هو إيه؟ خدمة الآخرين. أنا ما أعرفش يسوع لوحدي، لازم هم كمان يعرفوا يسوع المسيح. تقوم تضحي بجرة المية وتتركها. ده هنا حصل إيه في تركها للجرة؟ أولا التجرد من أمور عالم، الشرب، احتياجات جسد. ضحت بأمور مادية، بأمور جسدية من أجل خدمة الرب يسوع المسيح إله. يعني زي ما بيجي أحيانا حد من ولادنا دكتور وعنده عيادة ولا عنده أيا كان البزنس ناجح وبيكسب كتير جدا، ونقول له تقبل تضحي ماليا وتخدم معنا في الكنيسة بجزء من إرادك السابق عشان تجذب الآخرين للمسيح، تضحية. فهي ضحت بأمور مادية، ضحت بشيء أساسي جدا في حياتها، مية. ومش كده وبس، ده هي كمان هنا تخلصت من معوق ممكن يعطلها. تصور معايا الاندفاع والحماس اللي مش عايزة تضيع دقيقة عشان تلحق إخواتها، يلحقوا يخرجوا الرب مجد يسوع يقابلوه عند البير قبل ما يمشي، فالجرة دي اللي مليانة مية لما هتشيلها هتعطلها، هتخلي حركتها بطيئة. أنا مش عايزة أضيع دقيقة. صور المنظر، مقص الجرة دي لازم أخدها وأروح بيها البيت، أحطها في البيت وبعد كده أنطلق من البيت أروح للناس. أنا مش عايز أضيع وقت، أنا وقتي ثمين، كل دقيقة لها ثمن، كل دقيقة أستثمرها في خلاص الآخرين. يعني حبيبي أنت مثلا عايز تخدم، أول مجال خدمة ليك هو بيتك، فحضرتك راجع من شغلك، أنت بتحب المسيح، طب أولادك اللي في المدارس والكليات وعليهم ضغوط من المجتمع، حاجات ضد الإيمان وحاجات ضد الروحيات، حبيبي ضميرك يرتاح، أولادك بيعانوا بره، إنك أول ما توصل للبيت عايز تاكل، عايز تريح، وبعدها تقعد قدام التلفزيون، وبعدها تمسك التليفون. لا لا لا، أنا لازم أضحي، أنا لي رسالة خلاصية، أنا لازم أساعد ولادي على خلاص نفسهم. الوقت ثمين، الوقت مقصر، أنا خادم لولادي. المرأة ضحت باحتياجاتها، المرة ضحت بمعوقات تعوقها على سرعة الحركة من أجل الآخرين. طب وأنا مش هضحي من أجل بيتي؟ لا، أضحي حاجة على نفسي عشان أقدم لهم وجبة روحية، عشان أقربهم من ربنا، عشان أقعد معاهم في دائرة من الحب والدفء الأسري اللي يحصنهم ويحميهم من المجتمع الخارجي. مجرد نقعد، وحتى يقول لي ابونا وانا بقعد معاهم قاعدين يلعبوا على التليفون ويبعتوا لبعض رسائل وعلى الكمبيوتر، ده هي حتى وهي بتلعب على التليفون وانت قاعد كده جنبها مشغول بحاجه بتطبطب عليها، بس تقول لها كلمه في كل لحظه والتانيه. هذه الكلمه وذاك الحب يؤثر جدا بغنى انه يقربها من ربنا. ضحت، تركت وراءها جرتها، تركت وراءها اهتمامات العالم، تركت وراءها أي معوق يعوق مسيرة الخلاص اللي ممكن تعمله للآخرين.
وبعدين حاجة عجيبة جدا، الست دي هتروح تقول لهم المسيح. طب تقنعهم بالمسيح ازاي؟ تيجي على نفسها، ده هي هربانة منهم بسبب خطيتها. لا بصراحة، إذا كان إقراري بالخطية ليهم وكلامي عن الخطية معاهم هو اللي هيجيبهم للمسيح، أنا هتكلم عن الخطية بتاعتي. هتتكلم إزاي يا ست؟ هقول لهم إنسان قال لي كل ما فعلت. يا لأول مرة بتتكلمي على أفعالك الماضية، عن خطيتك الماضية، ما أنا اتغسلت منها، ما عدتش بالنسبة لي عار. أنا حاسة بالمجد والبهاء دلوقتي اللي أنا اقتنيته بعد ما اتقابلت مع المسيح. أتكلم عن الماضي إن أنا كنت خاطي، إذا كان ده هيجيبهم أنا مستعدة. إنسان قال لي كل ما فعلت، تضحية. بتتكلم عن تجربتها الخاصة، إزاي كانت بعيدة وربنا قربها. وأكبر على فكرة مؤثر لابنك وبنتك مش ان انت كويس دلوقتي، فين يا اولادي؟ انا كنت زيكم، انا كان لي ضعفاتي، انا برضو عشت سنكم، بس لما عرفت المسيح، المسيح شدني اليه وقدرت اتغلب على الضغوط بتاع سنكم دي وامسك في ربنا. مجرد ان تقول الكلام ده وتتكلم كواحد منهم وتتكلم كواحد عاش اللي عاشوه وتألم في ألمهم هتقدر تقودهم، إنما بتتكلم من فوق لتحت يبقى قابلني. إنسان قال لي كل ما فعلت، وبعدين عمل بقى أسلوب تربوي هايل. النهاردة وسائل التعليم الحديث لجأت إليه، إحنا عايشين في مصر لازلنا على أسلوب التلقين، المحفوظات، هو كده وبس. إنما الأسلوب الحديث هو اللي يستندك، وما قالوش كده وبس. عملتها إزاي؟ قالت لهم إنسان قال لي كل ما فعلت. يبقى مين ده؟ قال لعله المسيح. فكروا معايا، أصحيح؟ هو مين يعرف اللي في أعماق الإنسان إلا المسيح؟ وعشان كده بهذا الأسلوب اللي خلتهم بأنفسهم يتكلموا، يشغلوا عقلهم ويستنتجوا، يقول الكتاب عن الناس دول إنه بسبب المرأة دي أمنوا بالمسيح. عشان كده اسمحوا لي أيها الأحباء، اعرض الفكرة على ابنك، اوعى تفرضها عليه فرض. حتى لو مش مقتنع دلوقتي باللي انت بتقوله هو هيفكر فيه. اديله مساحة حرية للحركة، مساحة حرية للتفكير، مساحة حرية للاستنتاج. المعلومة اللي تيجي بالاستنتاج ما تتنساش، والمعلومة اللي تيجي بالتلقين عند الباب بتتنسى. امرأة فاضلة بكل ما تحمل معنى الكلمة، بسبب شيء واحد، إنها تقابلت مع المسيح فتغيرت. عشان كده الكتاب يقول شوف يا حبيبي، انظروا إلى نهاية سيرتهم فتمثلوا بإيمانهم. أرجوك ما تبصليش على الماضيه، ده هي سبقتني وسبقتك لأنها تغيرت لما تعرفت على رب المجد يسوع. ربنا قادر يغيرنا كلنا، وأهم علامات تغييرنا الحقيقية أن ننتقل من جماعة المخدومين إلى جماعة الخدام، والتي تحتاج منا إلى بذل، إلى تضحية، إلى إنكار للذات، إلى روح متضعة أكثر من نفس ممتلئة معرفة. ولإلهنا كل مجد وكرامة من الآن وكل أوان. هللويا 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 Sos
شايل جبز مرود جبيوت نمشيري لم ببنى ما اسوال تدري سجيك فلتن هشت مستنتي وناس ان صوفيا ثيو بروس خومين كريا ليسون كريا ليسون خن او مثمي بحقيقة نومن بلان واحد الله لا ضابط كل خالق السماء والارض ما يرى وما لا يرى نومن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود نائب قبل كل الظهور نور من نور الى حق الى حق مولود غير مخلوق مساوي لها في الجوهر الذي به كان كل شيء هذا لازم نحن بشر من اجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس والمريم العذراء وتأنس وصل معنا وعاد بلاص البونتي تألم وقبر وقام بنا ومات في اليوم الثالث كما في الكتب فصعد الى السماوات وجلس عن يمين ابيه ودنياته في مجدي لدين احياء والاموات الذي لازم يكون قضاء نعم نؤمن بالروح القدس وصل ربنا من بصم الاياب نزل دون مجده مع الاب والابن نطق الانبياء وبكنيسه وقت مقدسه كما نرسل الى الموضوع تين غوشتي بول خاتين تين غصتين تين امين Είπε προσευχή στάση τη. Για τα πνεύμα Τιέσο. Ο God, the great, the eternal, who formed man in corruption, and this which entered into the world through the envy of the devil, you have destroyed by the life-giving manifestation of your only begotten Son, our Lord, God, and Savior. Jesus Christ, you have filled the earth with the heavenly peace, by which the host of angels glorify you, saying, Glory to God in the highest, peace on earth, and goodwill towards men. Hey, for the perfect peace, love, and the holy apostle Ocasis. Lord, have mercy. بمسرتك يا الله املأ قلوبنا من سلامك وطهرنا من كل دنس ومن كل غش ومن كل رياء ومن كل فعل خبيث ومن تذكار الشر الملبس الموت واجعلنا مستحقين كلنا يا سيدنا أن نقبل بعضنا بعضا بقبلة مقدسة لكي ننال بغير انتراح في دينونة من موهبتك الغير المائتة السمائية بالمسيح يسوع ربنا قبلوا بعضكم بعضا بقبلة مقدسة يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم نعم يا رب الذي هو يسوع المسيح ابن الله الحي اسمعنا وارحمنا تقدموا على هذا الرأس قفوا بخوف ورعدة وإلى الشرق انظروا ننسيت نبب نغمى سواب جيابتون كاكسوتي اموني لأسيريني سيسيا إني سيوس الرب مع جميعكم وما روحك أيضا ارفعوا قلوبكم هيا عند الرب فلنشكر الرب مستحق وعادل مستحق وعادل مستحق وعادل لأنه حقا بالحقيقة مستحق وعادل أيها الكائن السيد الرب إله الحق الكائن قبل الدهور والمالك إلى الأبد الساكن في الأعالي والناظر إلى المتواضعات who have created the heaven, the earth, the sea and all that is therein the Father of our Lord, God and Savior Jesus Christ by whom you have created all things visible and invisible who sits upon the throne of his glory and who is worshipped by all the holy powers you who are seated stand before whom stand the angel the archangel the principalities the authorities the thrones the dominions and the powers look toward the east you are here around whom stand the cherubim full of eyes And the seraphim with six wings praising continuously without ceasing, saying, Litesatim, Asherobim, worship you, and the
seraphim glorify you, proclaiming and saying, Holy, holy, holy Lord, oh, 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 of hosts, heaven and earth are full of your holy glory. Agios, Agios, Agios. Holy, holy, holy indeed, O Lord, our God, who formed us, created us, and placed us in the paradise of joy. When we disobeyed your commandment by the deception of the serpent, we fell from eternal life and were exiled from the paradise of joy. You have not abandoned us to the end, but have always visited us through your holy prophets. And in the last days you manifested yourself to us who were sitting in darkness and the shadow of death. Through your only begotten Son, our Lord, God and Savior, Jesus Christ, who of the Holy Spirit and of the Holy Virgin Mary. تجسد وتأنس وعلمنا طرق الخلاص وأنعم علينا بالميلاد الذي من فوق بواسطة الماء والروح وجعلنا له شعبا مجتمعا وصيرنا أطهارا بروحك القدوس هذا الذي أحب خصته الذين في العالم وسلم ذاته فداء عنا إلى الموت الذي تملك علينا هذا الذي كنا ممسكين به مبيعين من قبل خطايانا نزل إلى الجحيم من قبل الصانيم حق الأمين أفتم في بولخن يسمو خن بيهو إما أشم أفشنا في بشوي إن في أوي أفهم سي ساتك أوي نامي إبيوت ورسم يوما للمجازاة هذا الذي يظهر فيه ليدين المسكونة بالعدل ويجازي كل واحد فواحد كنحو أعماله رحمتك يا رب وليس كخطأ يا السر العظيم الذي للتقوى لأنه في مراسم أن يسلم نفسه للموت عن حياة العالم أخذ خبزا على يدي الطائرتين اللتين بالعيب ولد نس الطبويتين المحييتين نؤمن أن هذا هو بالحقيقة آمين ونظر إلى فوق نحو السماء ليك يا الله بوسيد كل أحد وشكر آمين وباركه آمين وقدسه آمين نعم
نعترف ونماجد. وقسموا وعطى لتلاميذ القديسين ورسل الأطهار المكرمين قائلا: خذوا كل منه كلكم، لأن هذا هو جسدي الذي يقسم عنكم وعن كثيرين، يعطى لمغفرة الخطايا. هذا اصنعوه لذكري. هذا هو بالحقيقة آمين. وهكذا الكأس أيضا بعد العشاء ما ذكر من خمر وماء وشكرا آمين وباركها آمين وقدسها آمين. وأيضا نؤمن ونعترف ونماجد. وعطى أيضا لتلاميذ القديسين ورسل الأطهار المكرمين قائلا: خذوا اشربوا منها كلكم، لأن هذا هو دمي الذي العهد الجديد الذي يسفك عنكم وعن كثيرين، يعطى لمغفرة الخطايا. هذا اصنعوه لذكري. وهذا هو أيضا بالحقيقة آمين. كل مرة تأكلون من هذا الخبز وتشربون من هذه الكأس تبشرون بموتي وتعترفون بقيامتي وتذكرونني إلى أن أجيء. آمين آمين آمين. بموتك يا رب وبقيامتك المقدسة وصعودك إلى السماوات نعترف، نسبحك نباركك نشكرك يا رب ونتضرع إليك يا نستعذك الألم المقدسة وقيامة من الأموات وصعود إلى السماوات وجلوس عن يمينك أيها الآب وظهور الثاني الآتي من السماوات المخوف المملوء مجدا، نقرب لك قرابينك من الذي لك على كل حال ومن أجل كل حال وفي كل حال. اسجدوا لله بخوف ورعدة، نسبحك نباركك نخدمك يا رب ونسجد لك. الخبز يجعله جسدا مقدسا له. وهذه الكأس أيضا دما كريما للعهد الجديد الذي له. وأيضا لمن يتناول منه. يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم. جعلنا مستحقين كلنا يا سيدنا نتناول من قدساتك طهارة لأنفسنا وأجسادنا وأرواحنا، لكي نكون جسدا واحدا وروحا واحدا ونجد نصيبا وميراثا مع جميع القديسين الذين أرضوك منذ البدء. Remember, O Lord, the peace of your one only holy Catholic and Apostolic Church. التي اقتنيتها لك بالدم الكريم الذي لمسيحك أحفظها بالسلام وكل الأساقف الأرثوذكسيين الذين فيها. For most remember, O Lord, our blessed and honored Father, the Archbishop, our Patriarch, Papa, Avatavadros II,
and his partner in the liturgy, our father, the Bishop of Amina, and his partner in the liturgy, our father, the Bishop of Apulia. Pray for our High Priest, Papa Avatadro, the second Pope and Patriarch and Archbishop of the great city of Alexandria, and his partner in the liturgy, our father, the Bishop of Amina, and his partner in the liturgy, our father of Apulia, and for our Orthodox bishops. Lord, have mercy. والذين يفصلون معه كلمة الحق باستقامة بهم على كنيستك المقدسة ليروا قطيعك بسلام. Remember, O Lord, the Orthodox Higumens, priests, and deacons. Pray for the Higumens, priests, deacons, subdeacons, and the seven orders of the Church of God. Lord, have mercy. وكل الخدام وكل الذين في البتولية وطهارة كل شعبك المؤمن. يا رب أن ترحمنا كلنا معا. ارحمنا يا الله. Remember, O Lord, the salvation of this your holy place and every place and every monastery of our Orthodox fathers. Pray for the salvation of the world and of this city of ours and all of cities and district island and the monasteries. Lord, have mercy. والساكنين فيها بإيمان الله. Graciously accord, O Lord, to bless the earth and the fruits of the earth, the waters of the rivers, the seas, the herbs, and the plants of the field this year. Pray for the air of the heavens, the fruits of the earth, the rising of the waters of the rivers, the seeds, the herbs, and the plants of the field, that Christ our God may bless them, have compassion on his creation which his hands have made, and forgive us our sins. Lord, have mercy. Lord, have mercy. Lord, have mercy. Raise them to their measure according to your grace. Give joy to the face of the earth. May its furrows be abundantly watered and its fruits be plentiful. Prepare it for sowing and harvesting. Manage our lives as deemed fit. Bless the crown of the year with your goodness for the sake of the poor of your people, the widow, the orphan, the traveler, the stranger, and for the sake of all of us who entreat you and seek your holy name. لأن عين الكل تترجاك لأنك أنت الذي تعطيهم طعامهم في حين حسن. اصنع معنا حسب صلاحك يا معطيا طعاما لكل جسد. املأ قلوبنا فرحا ونعيما كي نحن ايضا اذ يكون لنا الكفايه في كل شيء كل حين نزداد في كل عمل صالح. رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم أعطهم كلهم الأجر السمائي. صلوا من أجل هذه القرابين المقدسة الكريمة وتقدماتنا والذين قدموا. شوي سواصاني بنت بك مونوجاني سنشيري اسرين اريج بيرا بيرف ما بنتين يسوا بنتك
اري كتاك سنب شويس انت كرب مبي ان يسوى بتير ويطبرنك يجنبيني ننيوتي اسوب ني باتريارشيس ني بروفيتيس ني ابستولوس ني ريبوش ني ابنجلستيس ني مارتيروس ني ملوغيتيس ني مبنوما ني بين ان اسمي تفقو كيبول خنفناتي انه اوديسيس او ابسمين او اتو يمبرسينو سنسيوني بنتيسي او توكوسيس او اب تي اغي يا مريم تيتا سيفيفنوتي بلوس خن اميسمي والقديس يوحنا السابق السابق والشهيد والقديس استفانوس رئيس شممسة أول الشهداء وناظر إله الإنجيل مرقس الرسول الطاهر والشاهد والبطريرك القديس سويرس ومعلمنا ديوسكوروس والقديس أثانسيوس الرسول والقديس بطرس الشهيد الطاهر رئيس الكهنة والقديس يوحنا ذهبي الفم والقديس أوس والقديس توفيلوس والقديس ديمتريوس القديس كيرلوس والقديس باسيليوس والقديس أوروريوس الصانع الناطق بالإلهيات والقديس أوروريوس الصانع العجائب والقديس أوروريوس الأرماني والثلاثمائة وثمانية عشر المجتمعين بنقيا والمائة والخمسين بمدينة القسطنطينية والمائتين بأفسوس Our righteous Father, the great Ava, Anthony, the righteous Ava, Paul, the three sons of Macaria, and all their children, the cross-bearers, our Father, Ava, John, the Gomen, our righteous Father, Ava, Pishoy, the perfect man, the beloved of our good Savior, our Father, Ava, Paul of Tamu, and Ezekiel, his disciple, my Lord, the Roman Father, Sons Maximus and Domitius, the 49 martyrs, the elders of Shehid, the strong saint of Moses, John Kami, the priest, our father of Daniel, the Ogumen, our father of Isidore, the priest, our father of Bachom, the Kononia, and Theodore, his disciple, our father of Shinul, Ashmanidrayat, and of Wisa, his disciple. وأبان القديس الأنبا صموئيل المعترف ويسوس وأبولو تلميذه وأبان القديس الأنبا رويس حبيب المسيح وأبان القديس الأنبا سرمومون أبو طرحوس منوفية وأبان القديس الأنبا إبراهام أسكو الفيوم والجيزة وأبان القديس القمص ميخائيل البحيري تلميذه وأبان القديس البابا كيرلس السادس والقديس الأرشزياكون حبيب قرقس وكل مصاف قديسيك هؤلاء الذين بسؤالاتهم وطلباتهم ارحمنا كلنا معا وانقذنا من أجل اسمك القدوس الذي دعي علينا القارئون فليقولوا أسمى بين البطارق القديسين الذين رقدوا الرب ينيح نفوسهم أجمعين ويغفر لنا خطايانا بركاتهم المقدسة بل تكون معنا يا رب لك المجد يا رب ارحم يا رب ارحم يا رب
taken repose them in the paradise of joy, in the region of the living forever, in the heavenly Jerusalem, in that place. And we too who are sojourners in this place, keep us in your face and grant us your peace unto the end. ملكوتك لكي وبهذا كما أيضا في كل شيء يتمجد ويتبارك ويرتفع اسمك العظيم القدوس في كل شيء كريم ومبارك مع يسوع المسيح ابنك الحبيب والروح القدوس وسلام لجميعكم فلروحك أيضا فلنشكر الله ضابط الكل بربنا وإلهنا مخلصنا يسوع المسيح لأنه جعلنا أهلا الآن نقف في هذا الموضع المقدس ونرفع أيدينا لفوق ونخدم اسمه القدوس هو أيضا فلنسأله أن يجعلنا مستحقين لشركة وإصعاد أسرار الإلهية الغير المائتة الجسد المقدس نسكن لجسدك المقدس والدم الكريم ولدمك الكريم اللذين لمسيح الضابط الكل الرب إله آهنا آمين آمين صلوا يا رب ارحم بركة وسلام لجميعكم ولروحك أيها السيد رب الإله ضابط كل أبو ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح الذي من قبل صليبه نزل إلى الجحيم ورد أبانا آدم وبنيه إلى الفردوس ودفننا معه بموته أبطل عز الموت وفي ثالث يوم قام من الأموات المسيح قام من بين الأموات ودار لمريم المجدلية وكلمها هكذا قائلا اعلمي إخوتي أن يذهبوا إلى الجليل هناك يرونني رئيس الملائكة ميخائيل نزل من السماء ودحرج الحجر عن باب القبر وبشر النسوة حاملات الطيب قائلا إخريستوس أنيستي إكنكرون إليسوس أنيستي إكنكرون المسيح قام من الأموات بالموت داس الموت والذين في القبور أنعم عليهم بالحياة الأبدية ونفخ في وجه تلاميذ القديسين ورسل الأطهار قائلا اقبلوا الروح القدس من غفرتم لهم خطاياهم غفرت ومن أمسكتموها عليهم أمسكات من أجل هذا
نسألك يا سيدنا طاهرنا من كل رياء، لكي بقلب طاهر نكسر بدالة بغير خوف أن نطلب إليك يا الله الآب القدوس الذي في السماوات، ونقول أبانا الذي في السماوات ليتقدس اسمك، ليأتي ملكوتك، لتكن مشيئتك كما في السماء كذلك على الأرض، خبزنا الذي للغد أعطينا اليوم، واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا المذنبين علينا، ولا تدخلنا في تجربة لكن نجنا من الشرير، بالمسيح يسوع ربنا لك الملك والقوة والمجد أبدا آمين. Jesus be and choice to skip a la simon to kirio ekli in a te nobion so kire Comente o metabobo, amin. Irini pasim. Etomem mati Jesus. Eskuria rabbi ktimatna barikham. استحق أنا مع روح جنون صد بخاف الله آمين يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم القدسات للقديسين مبارك رب يسوع المسيح ابن الله وقدوس الروح القدس آمين واحد هو الآب القدوس واحد هو الابن القدوس واحد هو الروح القدس آمين إلي باسين كتم نماتي إسوع جسد مقدس دم كريم حقيقي ليسوع المسيح ابن إلهنا آمين آمين مقدس وكريم جسد ودم حقيقي ليسوع المسيح ابن إلهنا آمين آمين ودم عمانويل نزى بالحقيقة آمين آمين تينا آمين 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 واعترفوا لنفس الأخير أن هذا هو الجسد المحي الذي أخذ ابنك الوحيد ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح من سيدتنا ملكتنا كل وقت القديسة الطاهرة مريم وجعل واحد مع لاهوت بغير اختلاط ولا امتزاج ولا تغيير اعترف الاعتراف الحسن أمام بلاطس البنطي أسلم عنا لخشبة الصليب المقدسة بإرادته وحده عنا كلنا بالحقيقة أؤمن أن لاهوت لم يفارق ناسوت لحظة واحدة ولا طرفة عين يعطى أن خلاصا وفرا الخطايا حياتنا بديل من يتناول منه أؤمن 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 أن هذا هو بالحقيقة أمين كل مجد وكل كرامة كل عزيز آمين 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 أؤمن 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 أن هذا هو بالحقيقة أمين اطلبوا عنا عن كل المسيحيين الذين قولهم لأجلهم أن نذكرهم في بيت الرب سلام ومحبة يسوع المسيح معكم رتلوا بنشيدا للهويا صلوا من أجل التناول بالسحاق نصها المقدسة الطاهرة السمائية يا رب ارحم Yeah.
heart is more open to the pleasant sounding cymbals.
Oh,
المسيح صلب وقبر ثم قام بيهز والهيب كمن قرنين in the womb of Mary to Parthenos to carry all our sins. Christ was crucified, buried, then arose. He accepted all suffering for our sake on the cross. He is the beloved Son of God. Christ was crucified, buried, then arose. He accepted all sufferings for our sake on the cross. He is the beloved Son of God. Christ was crucified, buried, then arose. They set guards on his tomb. They also sealed the stone, but he arose while it was dark. Christ was crucified, buried, and arose. He broke the latches of Hades and brought out Adam and his son as he rose. He left Satan angry and in pain. Christ was crucified, buried, and rose. He tore asunder the handwriting of our
our sins and sorrows. He gave us his body and blood. Christ was حققه سيدنا بخريستوس دفن ثلاثة أيام وقام وفرحنا مع يوسف ونيقوديموس المسيح حصولنا وقبر ثم قام الميدان في طريق عمواس مقبلا عليهما بالسلام أما توما فدخلوا الوس وسلم في حصول وقبر ثم قام غلت عنها وجس الأفكار في الثامن من القيامة بالتمام لما وضع أصبع مكان المسمار المسيح حصل وخبر ثم قام With power the Lord invaded Hades in his body The righteous follow He brought them in He brought them into the paradise of joy Christ was crucified very then arose Make a prophesy that the mighty Lord shall come with his sword to destroy the counsel of the wicked. The Christ was crucified, buried, then arose. الرب ليغفر لنا خطايانا
الأرض إيش فيهم والذين رقدوا يا رب نيحهم وأخواتنا الذين في كل لا يا رب أعنا وإياهم المجد الله في العالمين من الليل ويازك سابدري كي نعماتي كني كي يا أبانا الذي في السماوات اسمك ليأتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض خبزنا أعطينا اليوم احنا بنشكر ربنا يا احبائي من كل قلبنا على الفرصه الحلوه المفرحه بحضور سيدنا وابينا الاسقف الحبيب نيافه الحبر الجليل انبا بولا اسقف طنطا وكل تخومها واحنا بنستنى من السنه للسنه عشان ناخد البركه دهيت وما نستاهلش محبته والكلام اللي احنا اللي اتقال لكن ده من قلبه الواسع المحب وربنا يخليه لينا ونصلي ان ربنا يسنده في كل تنقلاته ويفرح قلبه بالخدمه في كل مكان ودايما نتمتع بمحبته وزيارته. لو سمحتوا ممكن بس ننصت للتنبيهات بسرعه. احنا هنفرح النهارده كمان في المذرز داي عشان سيدنا موجود ودي يمكن ثالث مره ربنا بيدبر ان زياره سيدنا يكون في المذرز داي فهيفرح الأمهات وهيفرح شعب الكنيسة كله ويهنيهم بالعيد ويوزع عليهم الهدايا بس النهاردة في نظام أرجو أن احنا ناخد بالنا منه عشان تسيف تايم مش هيبقى توزيع لقمة البركة دلوقتي لكن في شمامسة هيقفوا عند الباب هنا والباب الخارجي ناخد منهم كل واحد ياخد قطعة من لقمة البركة ويتفضل على طول على الهول علشان نبتدي الاحتفال بعد ما ناكل لقمة سريعة يعني عشان سيدنا هيسافر على المطار الساعة 12 بالظبط المفروض ان هو اتفقنا 12 بقى سيدنا طيب بسرعة والكورالات تكون جاهزة على طول علشان تقدم ترتيلة واحدة كل كورال يقدم ترتيلة واحدة عشان نوفر وقت ونكون جاهزين الحاجة التانية مهرجان الكرازة إن شاء الله من يوم الأربعاء اللي جاي هيبقى فيه أخوات يبقوا كير بولادنا وبناتنا اللي هيشتركوا في المهرجان الماتيريالز الخاصة بالمهرجان دلوقتي جاهزة لغاية جريد 8 أرجو من البيرنتس اللي ولادهم هيشتركوا في المهرجان بتاع الكرازة واللي سيدنا البابا هيفرحنا المرة دي هنا في كندا في سبتمبر ويوزع الجوائز بنفسه ان البيرنتس يقدموا اسماء ولادهم وبناتهم عند الاخت كريستين فين او الاخ سامح او الاخت فيولا الاخوات اللي انا قلت لهم هيبقوا كير بالموضوع ده هوت يجهزوا نفسهم يوم الاربعاء الساعه 7 في ميعاد اجتماع الصلاه ودرس الكتاب ارجو ان احنا نملي الاسماء النهارده علشان نعرف العدد في تنبيهات مهمه سيدنا
طيب انا هبقول لكم ديتيلز اكتر. اللي هيروحوا الانتخابات بتاعت رئيس الجمهوريه، رئيس جمهوريه مصر يوم الخميس والجمعه والسبت، المشتركين يا ريت ان هم يوفقوا الميعاد بحيث يطلعوا بدري. القداسات يوم الاربعاء من 8:30 ل 10:30، ويوم الخميس من 8 ل 10 عيد البابا اثناسيوس، ويوم الجمعه في المعتاد من 8:30 ل 10:30. يلا كل سنه وانتم طيبين، اتفضلوا على طول على